دروت و درا بات، شرپند چاروک گوشداروکاں، من اسحاق خاموش۔ ہر ہند و جاگہ نشتیت، وش و درا سلامت بات۔ امروز بہاراں بات، گم و گڑتی مگندات۔ شرپند شما زانت کہ ما وتی اے چینل ءِ وسیلگا زند ءِ جتا جتائیں پڑاں چہ سیادی داروکیں واجہاں گوں گپ و تران کنیں۔ شرپند اے امروز ءِ تہا ما گندیں کہ گریوائینگ مردم ءِ سک باز ارزانیں کارے۔ تو راہی ءَ روگا ئے، کسانیں گپے یکے ءَ گوشے، یکے ءِ دل پدرد بی، آ گریوگا لگی ات۔ اگاں ظاہر ءَ گریوگا نہ، بلے دل ءِ تہا المی ءَ گریتیں۔ بلے من سرپد باں کہ اے زمانگ ءِ تہا، مرچیگیں زمانگ ءِ تہا کندینگ باز مزنیں کارے۔ اے ہر کسی کار نہ انت کہ اے کارا کت بکن۔ اے کارا ہما مردم کت کننت کہ وتی دل ءِ تہا درد، غم، پریشانی، زند ءِ جنجالاں کل کناں او ہمے چیزانی سربرا پل رودیناں، بچکند کہ استیں وتی لنٹانی سرا کارنت۔ مرچی گوں ما یک انچیں واجہے گوں ما ہمتران ایں، ہم دیوان ایں کہ آئی ءِ کار، آئی ءِ ازم وت آئی ءِ پجار ایں۔ گوں ما ہم نیاد و ہمتران انت بلوچی زبان ءِ وشکندی تامرانی جوانیں ازمکار رفیق بلوچ۔ رفیق بلوچ، ما ترا وتی دیوان ءَ وش اتک کنیں و تئی منتوار ایں کہ تو مارا وھد دات، وتی گران بہائیں وھد ءَ مئے گوما ہمتران و ہم دیوان ایں۔ اسحاق سر، تئی ہم من باز باز منتواراں کہ تو منا عزت بخشت، وتی پروگرام ءَ لوٹائینت۔ سلامت بات ئے۔ رفیق جان، تو یک برے بچار فن ءِ حوالہ، ازم ءِ حوالہ ترا سجیں قوم، سجیں راج زانت۔ و اشکنگا کہ استیں گونڈو تاکہ تئی فلماں نہ چاراں واب نہ کپاں۔ انچوش نہ؟ بالکل سر، قول اللہ، رفیق بلوچ اگر الگیں تو میں گونڈو جان، جان۔ رفیق جان، بلے درستاں چہ پیسر بچار ترا مردم اسکرین ءَ زاناں، تئی فیس ءَ زاناں، بلے تو وتی پجار ءَ بکن کہ تو کجا نندوک ئے، تئی دمگ، تئی علاقہ، تئی میتگ کجام انت؟ سر، ما منگوپیر ءَ نندوکاں، گرم چشمہ مشہور ہے کہ اودے یکے واگو اور دومی رفیق بلوچ۔ صحیح۔ تو دنیا ءَ نازاں، ما منگوپیر ءَ گاں۔ صحیح۔ رفیق جان، تو مئے چاروکاں گوشدار، بچار ہر یکے کہ کارے یک پڑے ءَ، یک فیلڈے ءَ کیت، آ یک مزنیں سفرے بی۔ من باز سالا چہ پیسر یوٹیوب ءَ یا فیس بک ءَ دیستگ رفیق بلوچ کو جنگل ادا اودا لہتے فلم کسانیں ادا اودا اتکگ اتاں۔ اے مرچی کہ رفیق انچو نامداریں یا مشہوریں، اے سفر ءِ بابت ءَ بگوش، اے ہما تسلسل ہے، ہما کہ مرچی رفیق بلوچ کہ استیں ہمک طبقہ، ہمک پڑے مردم چارگ بی۔ بالکل، اسحاق سر، ہما گوشاں کہ نیت صاف تو منزل آسان۔ صحیح۔ من اے فیلڈ ءَ کجا اتکاں، من باز محنت کت اور گوشاں کہ تو محنت بکن۔ جی۔ تو محنت بکن۔ ما جب بھی چم بند کتگاں، من دیستا کہ اللہ من ایک راہ پیش داشتا۔ صحیح۔ کہ رفیق، تو بس روان کن۔ ایک ٹیمے تئی کئیت۔ تو موبائل ءِ سرا فلم بنائینتا، موبائل ءِ دور بیتا، تو مرچی اللہ پاک ءَ ایک عزتے دات۔ بلے بندات ءَ مطلب رفیق آ کجام ماحول یا انوائرمنٹ ات کہ رفیق ءَ فلم ءِ نیمگا کاری؟ او آ پدا وشکندی فلم ءِ نیمگا؟ سر، اے شروع ءَ چی ماحول بلکہ ہمیش انت کہ من وت ہم خوش مزاج بیتگوں۔ زبردست، زبردست۔ کہ منی خیال ما ہوش سنبھالتا، من چو ہنسی مذاق، یعنی کوئی چوشیں چیزے نہ بیتا کہ ما شہ بگندہ فیلڈ ءَ تو بیایاں۔ شروع ءَ چی منی مقصد ہمے بیتا کہ ما، منا چی کسے متاثر بہ بی اور ما کسی کندینگ ءِ کارا بیایاں۔ واہ۔ گڑا تو چون اے کار چون، مطلب، بندات چون کت گڑا کندینگ ءِ؟ بندات سر منا یاد ہے کہ ما نشتگ اتیں، اسکول ءِ ٹیم اتاں، اسکول بند اتاں۔ گڑا ما میتگ ءِ بچک زرتاں، ما گو یار بیا فلمے بنینی نا۔ گڑا ما ٹیم سادہ موبائل نوک نوک درتکگ اتاں، باز کم کسے کرا بیتا۔ گڑا ما شما سنگت زرتاں میتگ ءِ، ما شتیں اسکول ءِ توکا، ما اسکول ءِ توکا ما ایک ڈرامہ بنیں تو اثریں چوٹ چپوٹے۔ گڑا پدا ڈرامہ کہ ما بنیتے میتگ ءِ درائیں مردمانا موبائل لوٹت، بیا ما چارینیں، بیا ما چارینیں، من چاراں۔ ہر کس مارا دعا خیر کنگے، باز وش، باز وش۔ کلوے اون میں بڑے۔ صحیح۔ صحیح۔ تو مطلب ایشی چہ ابید بچار آ زمانگا کہ تو 10، 12 سال پیسر کہ فلم جوڑ کنگا ئے، ما گندیں کہ مئے کرا ما باز کوان نہ رویں، بلوچی ءِ کہ انور اقبال ءِ کہ آ فلم ات امل و ماگنج، پدا کہ استیں دادشاہ فلم کیتیں، پدا ما گندیں لیاری ءِ توکا کہ استیں نعیم نثار، ولی دانش، وقار، و اے مردم کہ استیں کار کنگا، پدا انور غلام، پدا انو گوادر ءَ کہ استیں مئے سنگت، اللہ بخش حلیف و ایدگہ سنگت کہ استیں کار کنگا۔ آیا اشانی تو اے فلم یا اے کار چارتگاں، آ وہدی دیستگاں یا اشانی رندگیری بوتا یا نا؟ بالکل سر، ما اشانی کار چارتگاں، اے سینئراں، جی۔ بلکہ ما اے دیستگاں فیلڈ ءَ تو اتکگ۔ جی، جی۔ صحیح۔ ما گوشیں کہ ہر مرگے بالے وت۔ بلکہ اشانی کار باز وشاں۔ ما ہمچو نیو جنریشن ہستیں، اے فیلڈ ءِ توکا پیداکاں۔ منی دلی خواہش ہے کہ کوانیناں بچارے، ایشاں چی مارا بازیں چیزے سکگا ملی۔ صحیح، صحیح۔ اچھا، شما گڑا اے کہ مطلب ڈیجیٹل دنیا چہ، یا زمانگی سی ڈی ءِ دور ات، کیسٹ ءِ زمانگی زمانگ بوتا، پدا سی ڈی ءِ دور اتکگا۔ شما چون اے محسوس کت کہ ڈیجیٹل دنیا ءَ باقاعدہ شما کہ استیں، اے ڈیجیٹل مارکیٹ ءِ دنیا ءِ تہا ملائیں کمپٹیشن ءِ مقابلے، ایشی توکا شما بیائے دور بکنے؟ بالکل سر، تو وشیں سوالے کو، بقول تئیگا کہ دور ءِ حساب ءَ الگ لوٹی۔ دور ءِ حساب ءَ الگ لوٹی، ما چارتا کہ مارکیٹ چی چیز لوٹگ ءَ۔ نی فرض بکن کہ یک چیزے گدیگیں، گڑا ما یہ پینٹ پادا مکناں، اگر پینٹ ہے کہ ما گد پادا مکناں، تو ہمیں وڑے۔ صحیح۔ گڑا اے کئے، آ کئے کجام مردم اتاں کہ آنی تو ذکرہ کت کنے نام؟ اپچا انو شمئے کرا یک پلیٹ فارمے ہستے، استال فلمز۔ آیا اے استال فلمز، او آئی ءِ مطلب، استال فلمز ءِ پشتا آ دست، مزنیں دست کئیگی؟ استال فلمز ءِ پشتا بلائیں دست سر، اول تو اللہ، شی بعد باسط آسکانی۔ واہ جی۔ باسط آسکانی بلائیں کار ءِ، کردار ءِ استال ءِ، بلکہ ما وپسیں آگئیں مراد میرانی ءِ۔ واہ۔ تو ایشانی جہد ءَ لک سلام ءِ۔ مرچی رفیق بلوچ اگر ایپ چیر بہ گیا، رفیق بلوچ سجگیں، تو ایشانی ہماشی کہ منی جند یک، گڑا چم و دو۔ باز زبردست۔ اے منا اے گپ سک باز وش بوگا ایں کہ شما یک ٹیم ورکے کار کنگا ئے۔ و انو شما ٹیم توکا چنچو مردم تقریباً گوں شما کار کنگا ئے؟ مئے ٹیم توکا سر تقریباً 10 کساں۔ 10 کس کار کنگا ئے۔ اور اوری ترا خبرے کہ وشترے۔ اے زبردست۔ دست شما چو اور بکنا، یک مشتے بنی۔ اگر ما الگے بکنا، تو مشت نہ بنی۔ مین آئیڈیا کئی ہے؟ مین آئیڈیا سر، اسکرپٹ ہے، اسکرپٹ ہے۔ اسٹوری ہے۔ اسٹوری سر، سر زیادہ تر تو ما وت لکھنے، ما وت تیار کننے، پدا مراد میرانی ہے، جو منی گنا ہم گرنچیں، شپا منی گنا آگئے تقریباً 4، 4 بج سدی۔ صحیح۔ ایشانا تیار کنے، پدا ڈائیلاگ آنا بنینے، پدا سر باسط ءِ کرا ما ایشانا پیش کنے، سر ما اے چیز بنینتگیں۔ رفیق ءِ تہا یک آرٹسٹک مردمے موجود، یک ازمکارے، اے ازم ءَ کندینگ ءَ چہ علاوہ دست ءِ ہنرے ہم آئی ءِ کرا است۔ ما ہمے اشکتگ کہ یک زمانگے کہ است مارکیٹ ءَ ہم ترا مردماں دیستہ، تو مردماں پٹھانی دیستہ، بلوچی دیستہ، را کندینتہ، تو امریکن کچن ءِ جوڑ کنگ ءِ یک استادے ہم است۔ جی ہو سر، اے باز کم مردماں خبر ہے، بلے ما امریکن کچن ءِ شریں کاریگری ہاں۔ واہ جی۔ تو ہما کمپنی ءِ دوران ما کندینتا مردم پٹھان، سندھی، ادا اودا، تو ما اکثر گوشتا کہ من کاریاں لیکن منی شوق ایکٹنگ ءِ گے۔ واہ۔ تو ما وسر آواز بنینتا، پٹھانے پیدا کہ یہ نقلا بکن، سندھی پیدا کہ یہ نقلا بکن۔ چون کتا بل پرستا، چونے چونے، چوشیں ڈائیلاگ یا چیزے گوشت کت کرے؟ اسی بازیں ڈائیلاگ کتا، جیسے کہ منا یاد ہے کہ ما یا کچھ لیٹ اتکاں کاریا۔ کمپنی ءَ گڑا پٹھانا منا گو منی سنگت ءَ، یار رفیق، کھانا خراب تیرے کو، اب نے بولا 10 بجے آؤ، 12 بجے تم آ گیا یار، یہ طریقہ ہے؟ مگو خان صاحب، پہلے پوچھو تو صحیح میں کیوں لیٹ ہوں، کیا ہو گیا؟ مگو ہمارے علاقے میں کھلے عام ایک بندے کو 400، 500 لوگ دفنا رہے ہیں۔ کدھر مرا؟ چلو۔ مگو چلو قبرستان۔ قبرستان کیوں؟ مگو مر گیا، اس کو دفنا رہے۔ ابے تو مردے کو کھلے عام دفناتے، کیا سا بات کرتا ہے تم بڑا؟ جی۔ مطلب، وڑے وڑے مردم پسینتگ۔ زبردست۔ گڑا وہدے کہ تو اے پیما کہ کتا باز مردم درست وش بوتا ہے، چوشیں مردم اتکا کہ زارم گپتا کہ چے مذاقی میں گما کنگا تو۔ انا سر، شکر الحمدللہ، اللہ کرم ہے، نزانا کئی دعائیں، من وڑے گنہگار۔ واہ، واہ۔ انگا تک ما ہر چیزے کتا، ہرچی آواز بنینتا، منا ہمودا چی داد ملتا، ہم مردم دیما من اشتگا، ما یہ نقل کتا، آواز بنینتا، مردم منا وت شاباشی داتا، منی ہبرے سرا انگا تک تو کسے ناراض نہ بیتا، دیم ءَ دیت کت نہ کنے۔ رفیق جان، تئی ما گندیں وہدے فلم ءَ ایدگہ چیزاں چاریں، تو ما گندیں کہ تئی تو فل کانفیڈنٹ ہے، ہمینچو پر اعتماد ہے، انچوش لگی انہیں کہ ترا دیما گوشگا، بلے ایشیں کہ تئی تہا ہما فیس ایکسپریشن ہیں، تئی ہما کہ استیں اعتماد ہیں، انچوش لگی کہ تو ایک پروفیشنل یک جاگی یا سکتا اتکگ ہے اور باقاعدہ کہ استیں فلم انڈسٹری تہا یک انچیں ادارے کہ اودا فلم میکنگ بھی، اودا کہ استیں کارستاں سکارے نا، اے چیزاں تو چون مطلب در برتا یا وت سنگتی یا کسے یا؟ سر، اے گاڈ گفٹ ہے۔ من 2، 2 گھنٹہ، 1.5، 1.5 گھنٹہ آدینک ءِ دیما وت اوشتاں۔ اکثر ما وتی ٹیم ءِ سنگتاں ہم گوشتہ کہ آدینک ءَ بچارے، آدینک شمارا انسپریشن وت سوج داں۔ واہ۔ منا کسا سوج نہ داتا۔ مارا آڈیشن ہم شتگوں بیتگوں، یکے بے پیسہ ای، دومی پدا انچیں منی تعلقات نہ بیتا۔ ما بازیں جاگہ واپس کنگ بیتگوں۔ اچھا۔ منا یاد ہے سر تو گپ چیڑے، یک جاگہ ما شتگ اتاں گڑا آ ڈائریکٹر ما گوشت، من فلم ءِ شوق ہے، گڑا ڈائریکٹر من گوشت، تو فلم بنینے؟ کجے گئے؟ من گوشت، سر، من منگو پیر ءِ گا۔ تو میں منگو پیر واگو زیادہ مشہور ہے نا۔ صحیح۔ من گوشت، تو منگو پیر واگو ہے۔ اوہو۔ تو فلم بنینے؟ انچو ہیرو کپتا نی تو اتکگے۔ تو سر بڑا مایوس بیتوں، درد کو دست برزا کو تو کہ اللہ، میرے کا چی سارے منی پہچانے بنین، ہاں۔ نی من دنیا چی بر۔ یعنی کسے باشی ارے رفیق قبر ہے۔ واہ، تو واہ۔ استالا ما اتکاں چیزے ما ویڈیو کو، اللہ گوائیں، شپے 2 بجے ہما شخصا منا فون کو، چیزے واہ۔ ایپیسوڈ رند کہ یار رفیق جان، تو منی واسطہ کار کنے، تو چمے ارس درتکاں کہ من ہما رفیق کاں کہ ما گلینک بیتوں۔ ہاں، ہاں۔ انا زان کہ وشے شاعرہ وشے ابرے کو کہ ڈھونڈ اجڑے ہوئے لوگوں میں وفا کے موتی۔ ہمایا چی پٹ جو گلیاں تو کہ ادیا چی۔ واہ۔ اشاں چی پٹشن تو بازیں باز چیز دست۔ مواد ہستے، گلی اتکو کپتا، ادا ترا سکگا ملی اور ہمیشاں چی درکایا۔ کسے ماتے لاپا چی ایکٹر نہ بنتا۔ بس تو تی چاگرد، تو تی معاشرہ ہا چی، یعنی گفتگو آنی خبراں چی بازی چیزیں دربرے سکے ہے۔ جی، جی، کوشش کریں۔ جی، پدا ہم کاپی کریں۔ اچھا، یک چیزے، میں چارو گوشداروک بلکیں بزاناں، بلے گیشتری گپا ہم نزاناں۔ اب لہتی جاگہ ترا گنداں کہ برے برے رفیق وتی پورا گشندہی ہوں رفیق تو کا چیریں گونا، یک گشندہ ازمے، ازمکارے۔ کہ یک فنکارے کہ گلوکاری کنگ لوٹی۔ ما ہی ہم یک زمانگے اشکتگ کہ تو کہ استے تئی نزیکی سنگتی گوں باجا ہارمونیم ءَ گوں بوتا، اے چونیں قصہ ات؟ بالکل سر، اے وشی ہبرے تو کو بازیں سنگتاں خبر نہیں، تئی پروگرام ءِ تھرو گوشاں۔ منا گشندہی شوق بیتا۔ کامیڈی فیلڈ ءَ تو ما رندا اتکاں، باقاعدہ ما باجا کورس کنگے اتاں، سکگے اتاں۔ تو بس نصیب ءَ برا انگو لیٹیں۔ ہماشاں جو ہوتا ہے اچھے کے لیے ہوتا ہے۔ کجام کجام استادانی کرا شتے سکگے واسطہ؟ منی سبب چی کہ تو اے شرح کس شفٹ کو؟ ہاں، ما استاد اللہ یہ جاگہ جنت کنا، استاد سید محمد بلائیں نام ہے دنیائی ازاں۔ ہاں۔ ما مئی کلبا بیتگوں اور ایچی بعد یہ چکانی کرا بیتگوں۔ جان، جان، زبردست۔ اچھا، تو کستیں، چوشیں، مطلب، تئی سینے کہ آئی سرا شما سک باز محنت کتا، سک باز تئی ڈائریکٹر باسط آسکانی، بلے وہدے کہ تو آرا اپلوڈ کتا، آ وڑا ریسپانس نہ رستا، چو مایوسی، دلپروشی، چوشیں مقامی وقتی اتکا کہ شما مایوسی، دلپروشی بوتا؟ جی سر، یہ وت را خبریں کہ بی رہا، یہ چیز باں۔ چہ کہ اگر مایوسی مہ بی تو مزہ نہ دا، ہمشی کہ خوشی ءِ ساتھ ساتھ غمے بہ بی نا۔ صحیح۔ کدی کدی انچیں سین مس بیتا، کدی کدی من سوچاں کہ یار کاش ما اے ڈائیلاگ کمو چو بگوشتے، یار اے کمو چو بہ بیتے، یا کمو ایڈیٹنگ ءَ چو بہ بیتے۔ ہما گوشی کہ دل کتئی سیر نہ بی نا۔ صحیح۔ دل کتئی سیر نہ بی۔ تو بلڈنگ یہ تو کو اب تو مالا بلڈنگ ہے نا، ماہی بعد دل گوشی، یار، ہشت مالا بہ بیتے۔ ہشت مالا نند دل، ماہی بعد دل گوشی، نو مالا بیتے۔ تو یہ کدی سیر نہ بیتا۔ صحیح، صحیح، واقعی۔ اچھا، یک زمانگی بیتا کہ رفیق بلوچ یک عام رفیقی بیتا، انچو کہ دنیا توکا رفیق نامی مردم سک بازاں۔ نو تو مارے کہ اے رفیق گوشے جدائیں رفیقی، ہما دمکا، ہما گلیا کہ تو ہما راہا کہ 10 سال پیسر گوشتگے، اے رفیق جست نہ کتا۔ مرچی کستیں رفیق دمک دمکا گلی گلی ءَ گوزی۔ من دیستگ ات انو ما گوں شما کہ دوچار کپتیں کہ راہ ءَ یک مردے وتی چک کستیں گون ات، ترا گپتے بیا منی چکانی گوما سیلفی کش وغیرہ۔ تو چی آ رفیق ءَ و مرچیگیں رفیق ءَ کہ تو گندے تو چی فیل کنے؟ ایسا اکثر یقین کنے با خدا جب چک گنداں پوٹو کشگے واسطہ آواز دیاں تو توکا چی ما گریواں با کل تئیگا کہ ما ہما رفیق بیتگوں۔ دوبارہ بیتگوں کہ یار، اے رفیقے۔ اور مرچی دنیا اوشتی تو گپے کنگ لوٹاں۔ انچو یکے منا فون جت کہ السلام علیکم اللہ رفیق، منی چک و تلسمی مریض آں، اشنا ہون چڑی۔ تو اے گوشگیں جب تک ما ماما رفیق نہ گندے، ما ہون نہ چڑینے۔ واہ۔ تو مگو اللہ، منی وڑیں گنہگار کسی کارا پیدا کے، کسی کندینگا۔ تو باز خوشی ملی کہ من ہمے گوشیں کہ اللہ پاک ءَ دنیا ءِ توکا من ہمینچو کہ بلائیں عزت دات، منی گمان ءَ بھی نہیں کہ منی وڑیں گنہگار، منی وڑیں شخص ءَ اکریں بلائیں عزت کہ مردم منا گنداں، اوشتاریناں، پوٹو کشاں، لوگا لوٹائیناں۔ و اے مردم کہ من ہی ہم کستیں وتی سنگتانی کرا اشکتا اور تو ہنو کستیں گپا را ظاہر کو کہ بازیں اسپتالاں یا بازیں جاگہاں کہ ہما پیشنٹ یا لوگاں کہ استیں مریضاں کہ استیں ہا کپتگن نادراہاں، آ ترا آہاں کندینگ ءِ واسطہ کہ استیں لوٹیناں۔ اے و باز مطلب انسانی بلائیں خدمت ءِ کارے۔ تو اے چون مطلب اے مردم ترا چون درگیجاں؟ چون تو روئے؟ چون ٹائم دیئے؟ اے فلم ایشاں جوڑ کنگ، اے سجیں چیزاں تو یلہ دیئے روئے؟ سر، سجیں چیز ساری گپ ایش انت کہ مئے بلکہ ویڈیو توکا نمبر بھی داتا بیتا اسٹوڈیو۔ صحیح۔ تو نمبر ءِ دئیگ ءِ مقصد ہمے بیتا کہ کسے چکے بیمارے تو مارا لوٹی ما بروئی چارگا، پیرے زال باں، تو بلکہ چھٹی روچ باں، گڑا ما انچو چارا کئے بیماریں، اسپتال ءَ شتاں، وتی میتگ ءَ منی سہ چار کلینک ءَ ما اودا رواں، ہرو برو چکانا جوس دے کمو کندینتاں۔ بس دعا ہمیش کہ اللہ منی ذات ءَ چہ کسے بکندی۔ صحیح۔ تو انچو یکے ءَ فون جتگ ات اسٹوڈیو کہ رفیق، ما ترا چارگ لوٹاں، ما بیمارے۔ تو الحمدللہ تو مئے سر باسط ءَ ڈائریکٹ ہمے مارا گوشتا کہ کسے بھی بیمارے مارا لوٹی، مرچی اگر ما الگ ایں تو ہمے گلے چاروکانی وجہ چی۔ صحیح، صحیح۔ رفیق، ما گندے کہ تو وتی ہمے کہ کارستاں تئی گوما کریکٹر کار کنگا، تو ایشانی گوما برے برے فلم ءِ توکا انچوش لگی کہ تو پورا ریئل زندگی ئے۔ آیا کیمرہ ءِ پشتا ہم ہمے دوستانا ما ورستیں کہ تو کدی کدی دوستانا اللہ ترا گرک بکن۔ چو ہم گوشے؟ بالکل، بالکل سر۔ بلکہ سین کٹ بیگا چی بعد ما یعنی پیشانی ءَ چکاں، مشن ببش، اشی استاد انا یار، مشن ببش کر، مرچی من ترا سیر ءِ بددعا دا، منا معاف بکن۔ تو مطلب مئے انچیں یک براسی ئے، اے صرف کیمرہ ءِ دیما، بلکہ بازیں نا گوشتا کہ تو نا مجید دوئے اپوگ اتاں۔ مئے زیادہ تر مئے دونانی جنگ اے۔ واہ، واہ، واہ۔ بلے ما براس ایں، پورا دائم اے شر بوتگا، منا وشی بوتگا کہ تئی پوریں ٹیم کہ استیں، اگاں مرچی گوما ہوار بوتیں کہ ما آئی گوما انشاءاللہ دگہ رندے ما تئی میتگا کایاں رفیق جان، تئی پوریں ٹیم ءِ گوما پدا گند و نند کناں اے حوالہ۔ ہسٹری میکر بلوچی۔ مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکنت۔